ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2020-يىل 11-ئاينىڭ 28-كۈنى. قىسقا خەۋەرلەر. يىلاننى ئالداپ ئۇۋىسىدىن چىقىرىش. سۈيىنى سۈمۈرۈۋېتىپ، سازلىقنى قۇرۇتۇش. بى پىلاننى ئىجرا قىلىش ئاللىقاچان يولغا قويۇلدى. دونالد ترامپ دۆلەت مۇداپىئەسىدىكى قۇرغۇچىلار گۇرۇھىنى تازىلىدى. كىسسىنگېر قاتارلىق 11 نەپەر كىشىنىڭ مەسلىھەتچىلىك ئەمەلىنى ئېلىپ تاشلىدى. ئامېرىكىنى قۇتقۇزۇپ قېلىش پۈتۈنلەي ئارمىيەگە باغلىقتۇر. گېنېرال فلىن قايتىپ كەلدى، چوڭ ئىش قىلامدۇ؟ دومىنىيون، يەنى بېلەت تاشلاش ساندۇقىنىڭ ھالقىلىق تېخنىكىلىق ئادەملەرنىڭ جۇڭگونىڭ ئېلېكترون ئۇچۇر مەنبەلىرى بىلەن بولغان مۇناسىۋىتى ئىنتايىن چوڭقۇر. 11-ئاينىڭ 28-كۈنى يۇتۇب ئاپتورى جۇڭگوغا نەزەر. يەنە بىر خەۋەر. دونالد ترامپنىڭ بىرلەشمە ئەترىتى ئومۇميۈزلۈك ئاتاكىغا ئۆتتى. ھەقىقىي ئىشلارنى ۋە قىياپەتلەرنى ئاشكارىلامدۇ؟ ئوباما قايتىپ كەلدىمۇ؟ يېڭى سايلانغان پىرېزىدېنت كابىنېتى، يەنى پىرېزىدېنت جو بايدېن كابىنېتى سۈكۈت قىلامدۇ؟ سالىۋانغا نەزەر. زورىۋاللىق ئۆلۈم تەھدىتىنىڭ ئەتراپىڭ ئايلىنىپ يۈرۈپتۇ. زورىۋاللىق ئۆلۈم تەھدىتى سېنىڭ ئەتراپىڭنى ئايلىنىپ يۈرۈپتۇ. ئامېرىكا جەمئىيىتى نېمىشقا مۇشۇنداق بىر كۈنگە كېلىپ قالدى؟ 11-ئاينىڭ 27-كۈنى يۇتۇب. يېڭى تاڭلىقلار. ئاسىيا تىنچ ئوكيان تېلېۋىزىيەسى. ئامېرىكا ئارمىيەسى سوبېك پورتىغا قايتىپ كەلدى. سوبېك پورتى بۇ فىلىپپىننىڭ سوبېك پورتىغا، جەنۇبىي دېڭىز سوبېك پورتىغا قايتىپ كەلدى. جۇڭگونىڭ قۇرۇقلۇقتا ۋە دېڭىزدا ئۇرۇش قىلغۇچى پاراخوتلىرىغا قارشى ئۇرۇش قىلىدۇ. 15-يىراقتا ئۇرۇش قىلغۇچى ئارمىيە جەنۇبىي دېڭىزغا ئورۇنلاشتۇرۇلدى. ھالقىلىق پەيتتە، 11-ئاينىڭ 27-كۈنى يۇتۇب. تاللانما خەۋەر، ئامېرىكىنىڭ يۇقىرى دەرىجىلىك بىر نەپەر ئەمەلدارى تەيۋەننى زىيارەت قىلدى. بۇرۇنقى ئەمەلدارلاردىن باشقا ما يېقىندا مەخپىي زىيارەت قىلدى دېگەن ئەمەلدار جۇمۇ. بىر نەپەر ئەمەلدارى تەيۋەننى زىيارەت قىلدى. يېڭى تىنچ ئوكيان ئىستراتېگىيەسىنى ئىجرا قىلىش قانات يايدۇرۇلدىمۇ؟ يېڭى پىرېزىدېنت بولۇپ سايلانغان جو بايدېننىڭ ھۆكۈمەت كابىنېتى جۇڭگو كومپارتىيەسىنىڭ سودا پاراخوتلىرىنى 72 سائەت ئىچىدە يوقىتىمىز، دېدى. 11-ئاينىڭ 28-كۈنى ھالقىلىق پەيتلەر يۇتۇب. شىتاۋ خەۋەرلىرى. زور غەلىبىنىڭ بۇرۇلۇشى. پېنسىلۋانىيە قانۇن ئەمەلدارلىرى مۇنداق ئېلان قىلدى. پېنسىلۋانىيە شتاتىدا ئېلىپ بېرىلغان چوڭ سايلام ئاساسىي قانۇنغا خىلاپ. پاترىسىيا ماكالو، مەن شۇنداق تەرجىمە قىلالىدىم، ئەسلى ئىسمى ئىنگلىزچە بېرىلمىگەن ئىكەن، كەچۈرۈڭ ۋەتەنداش. سوت ئەمەلدارى، پاترىسىيا سوت ئەمەلدارى پېنسىلۋانىيە پارلامېنتى سايلىغۇچىلار بېلىتى تاشلايدىغان كىشىلەرنى ئەمدى باشقىدىن بەلگىلەيدۇ. دونالد ترامپنىڭ قانۇنلۇق ئەرزى غەلىبە قىلىدۇ. بۇ ئېنىقتۇر. بۇ غەلىبە پۈتۈن مەملىكەتكە تەسىر كۆرسىتىدۇ. ئاق كۆڭۈللەر دۇئا قىلىدۇ. 11-ئاينىڭ 28-كۈنى شىتاۋ خەۋەرلىرى يۇتۇب. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.